ਤੁਹਾਡੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਉਹ ਇੱਕ ਮੇਰੀ ਕਬਰ ਦੀ ਜਾ ਨਹੀਂ ਬੀਬੀਆ ਦੀ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਪਿਆ ਹਨ ਬੀਬੀ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਜੋ ਜੁਮਲੇ, ਇੱਕ ਵੈਨ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਗੁਸਲ ਇਹਨਾਂ ਦਾ ਮੈਂ ਕਦੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ, ਉਹਦਾ ਗੁਸਲ ਕੌਣ ਪੜ੍ਹੇ ਜਿਹਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਪਾਕ ਹੋਣੇ ਆ। ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੇਰੀ ਮੁਕਾਨ ਕਬੂਲ ਕਰੇ। ਜਦੋਂ ਦੂਜੀ ਵਾਰੀ ਸ਼ਾਮ ਜਾਣ ਲੱਗੀ ਹੁਸੈਨ, ਟੁੱਟਦੀ ਹੋਈ ਟੁੱਟਦੀ ਹੋਈ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇਰਾ ਕਿਆ ਦੀ, ਅੰਮਾ ਮੇਰਾ ਆਖਰੀ ਸਲਾਮ, ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ। ਜਿਹੜਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਦਾ ਨਾਮ ਆਇਆ, ਹੱਲ ਗਈ ਮਾਂ ਦੀ ਕਬਰ। ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਏਡਾ ਦੁੱਖ ਹੋਇਆ, ਵੈਣ ਕਿਉਂ ਕੀਤੀ ਭਾਈ ਜਾਨ, ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਉੱਚਾ ਰੁਣੀ ਬੀਬੀ ਆਦੀ ਕਰਦਾ ਪਿਆ। ਮਾਂ ਦਾ ਸਲਾਮ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਕਰਬਲਾ ਆਈ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਤੇ, ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ, ਹਾਏ ਗਰੀਬੀ ਹਲ ਗਈ ਮਜਲੂ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦੀ ਲਾ ਕਬਰ, ਆਵਾਜ਼ ਭੇਣ ਮੁੱਕੀ ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਡਾ ਗੁਰਬਤ ਦਾ ਵੈਣ, ਫਰਮਾਇਆ ਵੀਰਨ ਭੇਣ ਦਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ। ਭੇਣ ਕਿਨ ਤੇ ਵਹਿੰਦੇ ਪਿਓ? ਵੀਰ ਮੈਂ ਸ਼ਾਮ ਵਹਿੰਦੀ ਪਈ ਆ। ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਅਜੇ ਤਾਈਂ ਹੱਥ ਸੀਨੇ 'ਚ ਨਹੀਂ ਆਇਆ, ਜਿਹੜਾ ਸ਼ੀਆ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਜੰਮਿਆ, ਜ਼ੇਨ ਬਿਦਾਰ ਕਰ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੁਰਬਤ ਦਾ ਵੈਣ ਸੁਣਾਵਾਂ। ਵੀਰਾ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਦੂਰ ਖਲੋਤੀ ਹੈ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ 'ਤੇ ਰੱਖਿਆ, ਉੱਚਾ ਵੈਣ ਕੀਤਾ, ਸਰੋ ਕਿਆ ਦੀਏ ਮੈਂ ਜਨਾਬ ਗੁਲਾਮ ਅਸਗਰ ਖਾਂ ਆਫ ਗਰੋੜ ਜ਼ਿਲ੍ਹਾ ਪੁਸ਼ਾਵ ਕੋ ਖਤਾ ਫਰਮਾਉਂਦੇ। ਠੀਕ ਹੈ।
الرحیم دعائے ہاتھ بلند کرو سارے لکھم ذات نصیب ہا ہر الموبائل حاتمہ المصطفی والمرتضی وابنہما والفاطمہ ولسوف یعطیک ربک فترضا یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ ولسوف یعطیک ربک فترضا مالک اللہ عبادت قبول فرما آمین کوئی نہیں آکھے تو سن یاد رکھے مجلس تفریح دا نام نہیں مجلس ٹائم پاس دا نام نہیں مجلس دعاواں دی قبولیت دی جگہ ہاں آمین اکھ ہی کرو میں داد نہیں منگی میں آمین دا سوال کیتا ہے اور دعا پسند آوے تو اتنی اونچی آمین بلند آوے میرا مالک جتنے حد تیری بارگاہ وچ بلند ہیں تب تک موت نہ آوے جب تک زیارت کربلا نصیب نہ ہو جائے بانی نے ادا سادات ادام دی سفیدا خرچ خراجات قبول فرما جتنے حد تیری بارگاہ وچ بلند ہیں کسی کم ظرف دا محتاج نہ فرما میرا مالک اللہ سے بڑے گناہ گار ہاں تیری ذات بہت بڑی کریم ہے صدقہ محمد و آل محمد دا گناہ نے کبیرہ و صغیرہ معاف فرما میرا مالک اللہ نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما مزید آمین بلند کرنا بانیان مجلس حاضرین مجلس خطبہ مجلس نال تعلق رکھنا لے جملہ مرحومین دے درجات بلند فرما میرا مالک اللہ بارویں آقا وارث خون حسین بقیت اللہ امام زمن بادشاہ دا ظہور جل فرما صلوات ایڈی اونچی پڑھو دعا ماں قبول ہو جائے اللہ بندے کافی آواز کمزور ہے بابا دے بلند صلوات سارے صاحبان جنے مرومین دا پڑھن والا کوئی نہیں صلوات انہاں دے بلندی درجات واسطے بھی پڑھ دے محسوس نہ فرماؤ تے اپنے اپنے رزق دی وسط واسطے بھی صلوات سارے مجمع دی منت ہے بھائی اتنی اونچی صلوات پڑھو ماما بہنا چپ کر جا نعرے تکبیر ماشاء اللہ سارے بولو نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے حیدری اونچا بولو حیدری حسینیت یزیدیت آل محمد دشمن لعنت قبولیت عبادت واسطے ایک صلوات اونچی آواز بہت واجب الاحترام عزادران مظلوم کربلا سادات و غیر سادات اجازت ہے جی میں ذکر بخش کوٹ جعفر چوں ایک سید اٹھے ایک سید جڑا پردے جا کے ریکویسٹ کرے بھائی نہیں آنکھیں کچھ اثر ہو ہی جانا نہ اپنی عبادت خراب کرو تو نہ ساڈی خراب کرو لو جی ادھر لگے جاؤ خیر ہے ایک سید بزرگ لگا جائے سلوات اچھے آواز نال پڑھو اعوذ باللہ بسم اللہ